سوراب نا اسہ کنڈا کہ ارے آبادی، ایلو کنڈا ترقی تو ہندن کہ ارے ہرا وڑ اٹ آبادی بڑائینگساٹے، ایلو نیمگا کہ ارے سوراب شار یا سوراب نا آس پاس انگا ہرا سٹی محلہ غاکو اوتیٹ کہ ارے بھلو کچ اسے ٹی کچرہ غاک مختلف آ جاگہ غا جمع ءُ، ہراڑان کہ ارے مخلوق نا کہ ارے گزر بسر مننگ ٹی ءِ، روڈ اس مرے یا نالی اس مرے یا کہ پین سائیڈ اس مرے تو مخلوق کافی ڈسٹرب ءُ، اور آس پاس ئنا ہرا اراکو ہراتا کہ ارے نالیک ہرا اراتا رہی آ خراب ءُ، اوتا کہ ارے اراتے ٹی اسہ عجیب ءُ کہ ارے گند اس بدبوس، ہراڑان کہ ارے مخلوق انتہائی کہ ارے بیزار مسنو۔ اور ہرا کہ ارے بازار سائیڈ ءِ، سوراب نا کہ ارے مین بازار ایریا ءِ، داڑے ہم کئی جاگہ غاتا کہ ارے نالیک بند ءُ، ہراڑان کہ ارے مخلوق ہم ہرا کاروباری حضرات آکو اوتیک بھلو کچ اسے ٹی پریشانی نا سامنا ءِ۔ تو ایلو نیمگا کہ ارے مخلوق ہرا کہ ارے بننگ ٹی او تینا کہ ارے سلف سودا سلنگ کے، ہرا کہ ارے مر خڑک آن بریرہ، اوتا کہ ارے ہم داڑان کہ ارے کافی ڈسٹرب مسنے بننگ، یا کہ ہرا نمازی آ مخلوق ءِ، ہرا کہ جوئی نماز کے کارہ، لیکن دا نالی تا کہ ارے گند بدبو یا کہ داتا کہ ارے پچ آتا اوتا لگنگ، یعنی دا اسہ کہ ارے نااہلی اس پاننگ کیسہ تہ ایم سی سوراب نا۔ ایم سی سوراب کہ ارے اسہ کنڈا کہ ارے نااہلی نا مظاہرہ کننگ، ایلو کنڈا ہندنو صفائی اس کننگ ٹی ہراڑان کہ ارے مخلوق کہ ارے مطمئن ہم افس۔ ننے ہرا کہ دا فوٹیج آکو داتیٹی کئی اثرات آک نظر بننگ ٹی ءُ، ہرا کہ بظاہر خنرے تا کہ نالیک پلاسٹک آن پر ءُ، یا کہ سوراب نا ہرا کہ آبادی علاقہ غاک اوتیٹی کہ ارے کچ آن زیادہ کہ ارے نالیک تا کہ ارے بجر آن گڑا آن پر ءُ بند ءُ۔ تو داتے گام ہرفنگ کہ صفا کننگ کہ ایم سی سوراب کہ ارے قدم ہرفنگ اف اور مخلوق کہ ارے دے پہ دے آ کہ ارے کچرہ غاتا گند غلاظت آن بیزار مرساٹو۔ بس ہروئی داسہ ہندا ارے کہ ایم سی سوراب ہرا ٹائما گام ہرفک مخلوق ءِ یعنی آسراتی تننگ کے، دا کہ ارے کچرہ غاتان بچفنگ کے قدم ہرا وڑ it. Camera مین محمد نعیم ریکی تون اوار سراج ریکی، وش نیوز، ضلع سوراب۔